منهنجي جان تن تان صدقي، جيڪي سنڌي سکن ٿا. منهنجي جان تن تان صدقي، جيڪي سنڌي سکن ٿا. ماء پيء جا هي دلارا، جيڪي جاتيء جو مان ڪن ٿا. ماء پيء جا هي دلارا، جيڪي جاتيء جو مان ڪن ٿا. اسان جا وڏا هڪ ٻئي کي دانهن ڪندا آهن ته اسان جا ٻار ته سنڌيء ۾ ڪونه ٿا ڳالهائين. مٿو هڻي هڻي ويٺا آهيون. اري امڙ منهنجي، توهان منهنجي مٿو ايڏي محنت نه ڪيو، بس هڪڙي مهرباني ڪيو مون تي ڪي مون سان، سس سان، سهري سان، ڏيراڻيء سان، ڏير سان، ماما سان، ماميء سان، آڙي پاڙي وارن سان، سڀن سان سنڌيء ۾ ڳالهايو. پوء ڏسو مان ڪيتري سٺي ۽ مٺڙي سنڌي ٿي ڳالهايان. سنڌي ته مان هاڻي به ڳالهائيندي آهيان. جيئن مان چوندي آهيان، ممي کير ته ڏيو، پر تان جو جواب ايندو آهي، اڀي گرم ڪر رهي هون. ممي پاڻي، خود اٺ ڪي نهين پي سڪتي، سب تمهين هاٿ ۾ چاهيي. ممي ڦلڪو، دو هاٿ هين ميري، دس هاٿ نهين هين، the رهي هون. اڄ مان توهان کي هڪ ڳالهه ٿي ٻڌائڻ وڃان ڪي ڪيئن اسان جي وڏن جي سنڌي ڳالهائڻ جي ڪري سنڌيت جو ڪيترو وڌيارو ٿيو آ. اسان جي گلي ۾ هڪ ستيا آنٽي رهندي آهي. اها پنڊت آهي. ان جي ڌيء جو نالو انڪتا شرما آهي. اها هيتري ته سٺي سنڌي ڳالهائيندي آهي ڪي توهان ٻڌي ڪري وائڙائي ٿي ويندؤ. انڪتا هنديء ۾ ڳالهائيندي هئي پر اسان جا وڏا هن سان سنڌيء ۾ ڳالهائيندا هيا. هن جي ڪري هوء به سنڌي سکي وئي. هاڻي توهان خود سوچو ڪي جيڪڏهن هوء هندو ٿي ڪري سنڌيء ۾ ڳالهائي ٿي سگهي پوء اسان جي ته ماتر ڀاشا ئي سنڌي آهي اسان ڇو نٿا ڳالهائي ٿا سگهون؟ اري امڙ منهنجي تون هٿ ته ڏي، مان هلڻ سان انڪار ڪيان ته مان ڏوهي، تون ڪوشش ته ڪر، مان ڪوشش ڪرڻ سان انڪار ڪيان ته مان ڏوهي، تون حڪم ڏي، مان حڪم مڃڻ سان انڪار ڪيان ته مان ڏوهي، تون ڳالهائي ته سهين، مان ڳالهائڻ سان انڪار ڪيان ته مان ڏوهي. جئي جهوليلال.